خير، خوش، چاڪ، چڱو، ڀلو، صفا، اوڙو، پاڙو، تنگ. سڀ خوش خير لڳا پيا آهن. ٻيو خير لڳو پيو آهي نه ڀا؟ ها خير. ڏي حوال خير ۾ اچڻ ٿيو نه ڀا؟ بس اچڻ ٿيو مڙئي ائين چيم ته دوست سان وڃي ملي اچان. ٻيو خير آ، ڏي حال احوال ڇا کائيندين؟ ڪڪڙ کائيندين، مڇي کائيندين، پلو کائيندين، ڇيلو کائيندين، مينهن کائيندين، رڍ کائيندين، ڪتو کائيندين، ڇا کائيندين؟ سڀ ڪجهه. سڀ ڪجهه کائيندين هاڻي هتي ويهه ته مان ڪو جگاڙ ڪري اچان. ائين نه وري موٽي نه. نه موٽي ٿو اچان هتي ويهه ويهه ويهه. يار مهمان جو آيو آ ته هن کي کارايان ڇا؟ ڏسان ٿو گهر جيڪا شيء هئي ته ڀلا هڻانس ٿو منهن ۾. هاڻي هيئن ٿو ڪيان ٻارن کي سڏ ڪري هن سان 420 ٿو ڪريان. ها ٻاهر ته اچجو. هيڏي اچو، هيڏي اچو، هيڏي اچو، هيڏي اچو. هاڻي ڳالهه ٻڌو، هيڏو هيڏو اچي بيهه. هاڻي ڳالهه ٻڌو. ٻاهر آيو آهي مهمان. هاڻي مهمان سان ڪرڻي اٿو جٺ. هاڻي هيئن وڃو، اوطاق تي ويٺو اٿو، وڃي لٽا ٻٽا لاهي هيئن ڦاڙي ڇڏيو صفا. وڃو ڏسان. هل يار دوست مارو لاء ڪاڏي ماني به نه کڻي آيو آسرو ڏئي ائين ويو گم ٿي. الاء ڪاڏي ويو ايڏي دير ڪئي هلي وڃي سمهي پيو الاء ڇا. چاچا چاچا خرچي ته ڏي. مان ڪونه خرچي ڏنو مان مهمان آهيان مونکي ڪونه پئسا کپن. هڙ هڙ منهنجي قميص ڪا ٿو کڻي وڃي. هل هل چرين کي ٿو مان خرچي ڏيان جو مان گهڻو پئسا کڻي. قميص ئي ڪانهي ڪا هل هل چريا هل چريا هل وڃي ڪنهن ٻئي جي پاڙ ۾. ابا ڏي حوالي ڪنهن حالت ڪئي ٿي؟ ابا اها تنهنجي پنهنجن ڳوٺ وارن ڇورن ڪئي، مهمانن سان اهڙي ڪبي ئي ڪانهي جهڙي توهان ڪئي آ، هتي ته مان ايندس ئي ڪونه. ڇو يار روز ايندو ڪر نه اسان وٽ، اسان وٽ اها خدمت جام ڪندا آهيون. اهڙا چريا چريا ٿو موڪلين جيڪي بابا ويهڻو حرام ڪري ڇڏين. ٻار موڪليان جيڪي منهنجا لٽا به کڻي ويا هليا. اهي پاڙي جا ٻار ها. باقي تنهنجا ڪاٿي ها؟ منهنجا ٻار تنهنجو بوٽ کڻي ناليء ۾ اڇلڻ ويا آهن. ها؟